ویڈیو کو لائک اور شیئر کریں۔ عبقری یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کرنا نہ بھولیں تاکہ چینل پر آنے والی ہر ویڈیو آپ کو فوراً مل سکے۔ الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. وقال رسول الله صلى الله عليه وسلم: بادروا بالأعمال فتنا كقطع الليل المظلم، يصبح الرجل فيه مؤمنا ويمسي كافرا، أو يمسي مؤمنا ويصبح كافرا، يبيع دينه بعرض من الدنيا. أو كما قال عليه الصلاة والسلام. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا كثيرا. قابل صد احترام، عزت داریں دوست واجہاں، دور حاضر، موجودہ زمانہ، فتنہ و آزمائش دور و زمانہ دی۔ انچوش کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ دورتر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امتارا آؤکیں زمانگ ءِ، مستقبل ءِ، آئندہ ءِ فتنہ و آزمائشانی توکا چے کنگی انت، کجام اعمال کنگی انت، اے واضح تعلیم پیسرا داتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثے تہا فرمائیں، بادروا بالأعمال فتنا كقطع الليل المظلم، کہ نیکی اعمالانی تہا مسابقہ بکنے، جلدی بکنے۔ ہرچی کہ بلائی کار انت، نیکی اعمال کار انت، ثواب و اجر موقع انت، ایشاں وتی دستا چہ یلہ مدے۔ ہرچی شمئے دستا بوت کاں نیکی اعمال بکنے۔ پرچہ دیما انچیں فتنہ کاینت، انچیں دور و زمانگے کہ انچیں حالات کایاں، انچیں واقعات پیش کاینت، كقطع الليل المظلم، واجہ فرمائنت کہ اے فتنہ چو سیاہیں شپے ٹکرے پیما با۔ سک تاموریں شپے بہ بی و شپے ہما ٹکر کہ درسیناں چہ گیشتر تہار انت، تو فتنہانی دور و زمانگ کہ کیت، چو سیاہیں شپے پیما مردمارا اسپیت و سیاہیں تمیز پشت نہ کپی۔ حلال و حرام تمیز پشت نہ کپی، جائز و ناجائز تمیز پشت نہ کپی، پاک و ناپاک تمیز پشت نہ کپی۔ پرچا انچو کہ سیاہیں شپا مردم ہچ چیز میم نہ کاں، چیزانی حقیقتا نہ زاں، تو اے فتنہ دورا ہمے پیما مردم چیزانی حقیقتا چہ ناسرپد باں۔ يصبح الرجل فيه مؤمنا ويمسي كافرا۔ مردمے دین و ایمان ہچ اعتبار نہ بی۔ آ وتی دین ءَ مزنیں اہمیت نہ داں۔ صحب ءَ پاد کہ اگر مسلمان کلمہ شہادت وانی، لا الہ الا اللہ اقرار کاں، ویمسی کافرا، بیگاہ کہ بیت آ کفر اختیار کاں۔ آ وتی زبان ءَ چہ انچیں لفظ کشی، انچیں الفاظ در کن کہ ایشاں چہ آئی قالب ءَ ایمان پشت نہ کپی۔ او یمسی مؤمنا ویصبح کافرا، یا بیگاہ مسلمان انت، اسلام ءِ سرا انت، دین ءِ سربرا قائم انت، صحب ءَ کہ پاد کہ آئی ءَ اسلام ءِ دامن یلہ داتا، آ کفر ءِ توکا شتا۔ یبیع دینہ بعرض من الدنیا۔ انسان ءِ مستریں متاع، مسلمان ءِ، مومن ءِ، آ ایمان انت، آئی ءِ دین انت۔ دین و اسلام ءِ خاطرا مسلمان ہر چیز ءَ سر گوستگاں، وتی جاہ و ڈیھ یلہ داتگاں، وتی مال و دولت ہوں یلہ داتگاں، وتی کمائی یلہ داتگاں، وتی وطن و میتگ یلہ داتا، وتی قوم و قبیلہ ہوں یلہ داتگاں۔ پرچہ ایمان ءِ مقام انچو برز انت۔ بلے یک دور کیت انت کہ مردم دنیا ءِ کم و سامان ءِ بدلا بعرض من الدنیا۔ فرمائیتی کہ آ وتی کم و سامان خاطرا، دنیاوی گونڈیں مفادی واسطہ، کم و مال و دولت لالچا، یک ملازمتی و نوکری خاطرا، یا کرسی و منصب خاطرا، آ وتی دینا ایمانا سودا جت بہا۔ حالانکہ دین و ایمان انچیں چیزے کہ اگر تئی جان رو بروتے، بلے ایمان سرا حرف مائے۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله۔ رب العالمین فرمائنی، بعض مردم انچیں انت کہ اللہ رضا خاطرا، اللہ تبارک و تعالی وشا کنگ خاطرا، وتی نفسا، وتی جانا، وتی مالا بہا کنت، تاکہ منا اللہ رضا برسی، منا اللہ خوشنودی برسی۔ جان رو برو، مال رو برو، بلے ایمان مروتے۔ حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ مکہ چی مدینہ ہجرت کنگائیں، روگائیں، وتی کمان گوں تیرکشا گونیں، چیرکائی مکہ یلا دیگائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم سرا مدینہ نیمگا رہادگ بوگائیں۔ کافر مشرکین مکہ آئی راہ بندا و آئی راہ اوشتتاں، صہیب کجا روگائے؟ تو مکہ یلا دیگائے، لنڈگا روگائے، تو چی گوشتا؟ ما ترا انچو کلاں، مزنیں مال دولتی تو کمائینتا مکہ توکا، اشاں ما ترا برگا نیلاں۔ حضرت صہیب فرمائی، اگاں شمارا منی مالانی ضرورت ایں، گڑا من شمارا گوشی کہ من وتی مال کجام جاگہ ایر کتگاں۔ بروئے منی مالاں بزورئے، بلے منی راہ ءَ یلہ بدیئے، بلے من اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ مطابق ءَ مدینہ ءِ دیما ہجرت کنی روی، منا گوں وتی مالاں دست و دعوی نے۔ بلے اگاں شما انگت ءَ منی راہ ءَ بدارے، اے اللہ ءِ راہ ءِ روگ ءَ منا منع بکنے، خدا ءِ قسم ایں، جب تک منی تیرکش ءِ توکا یک تیرے ہوں مان، شما زانے کہ من چونیں تیر اندازے ہوں، من شمئے توکا یکے وتی نزدیک آیگ ءَ نئے۔ تو وت ما وت مشورہ کناں کہ آئی مال و مارا رسگا، اشتا چیا مردے جندا وتارا کوشارے، آئی گوما وتارا مصیبت یا دور دے، جندے رو برو، آئی غلامی بوتا، مارا آئی مالانی ضرورت ہے۔ تو اے پہ مجبوری آ حضرت صہیب ءِ گوما سودا ءَ جناں، صہیب رومی رضی اللہ عنہ وتی مالاں دنت، وتی جان ءَ کشی، ایمان ءَ سلامت کا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ ءِ نیمگا چہ حال دیگ بی کہ حضرت صہیب رومی ءَ چونیں بہترین زبردست سودا ءَ کتا۔ آئی اللہ ءِ رضا ءِ خاطرا، اللہ ءِ خوشنودی ءِ خاطرا وتی زندگی ءِ تمام مال و متاع جمع پوجی قربان کتگا۔ من یکیں ہجرت ءِ سفر ءِ خاطرا۔ اللہ تبارک و تعالی آیت کریمہ دیم دنت، ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رءوف بالعباد۔ مردمانی توکا لہتے صاحب ایمان ہمے وڑینا کہ آ وتی جانا، ایران کہ اللہ رسول بابا وتی جند کشتا پیدا کو، ما راہ کجا کاروبار کتا، کجا بزنس کتا، کجا مال جتا، ما و ہچ پیمیں سودا نہ کتا۔ اللہ رسول فرمانی کہ نا، آخرت سودا کہ تو جتا، اے مزنیں نفع بخش سودا اللہ کرا، اللہ آیت دیم داتا منی سربرتی خاطرا۔ تو منی دوست واجہ، ما گوشگائے تو کہ انسان مستریں مال و متاع آئی ایمان انت۔ مومن مسلمان ایمان سلامت بہ بی، آ لبے گور گوں ایمان سر بہ بی، آئی واسطہ مستریں کامیابی۔ اگر ایمان گوں اللہ بارگاہ سر نہ بو، دنیا ہرچ وڑیں آئی را آسائش، کامیابی و ترقی برسا، اللہ بارگاہ ناکام۔ رب العالمین فرمانی، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ ہر کسی جہنم آسا چہ نجات دیگ بو و ہر کسی جنتا دیم دیگ بو، ہمے انسان کامیابی اللہ بارگاہ، کامیابی و ناکامی مدار گوں ایمان انت۔ اے دنیا و زندگی، دنیای مال و متاع، وما الحياة الدنيا، وما متاع الحياة الدنيا۔ رب العالمین فرمانی، دنیا ساز و سامان، وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ اے دنیا زندگی، اے دھوکہ سامان۔ اے اصل کامیابی و ناکامی معیار نہیں۔ کامیابی و ناکامی معیار اللہ بارگاہا کامیاب بوگ و ناکام بوگ۔ من دوست واجہ، ہم گوشگائے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، انچیں فتنہ کاینت، انچیں دور کاینت کہ آ دور و زمانگا مردم ایمان را اعتبار نہ بیت۔ مسلمان ایمان و اسلام اعتبار نہ بی۔ صحبہ مسلمان بیگاہ کافر بی، بیگاہ مسلمان صحبہ کافر بی۔ یہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث مبارک۔ یعنی انچو جلدی وتی نظریہ چوں بدل کا، انچو جلدی مردم و ہری مٹ کت نہ کئی، دین چوں مٹ کا۔ مطلب ہمیشی آ وتی گمانا و ہمے لیکی کہ ما اسلام سرا ہوں، بلے آئی حرکت، آئی زبان لفظ، آئی قول، آئی را اسلام چہ خارج کنا اور آئی را معلوم نہیں کہ ما چے کرنا۔ لا علمی وجہ، علم کہ نبی، زانت نبی، عالماں چہ دور بی، تو آ ایمان و کفر پیمانہ پجا بیا۔ علماء کرام وقتی کہ نشاندہی کنا یا غلطیں حرکتے سرا، کفریہ کاری سرا مسلمان رہنمائی دیاں، تو چیزیں مریضیں ذہن مردم گوشگا لگی کہ ملا ہم دگہ کار نے، فتویٰ بازی کرا، مردمان کافر جوڑ کرا۔ اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرمائے کہ مردم گوشا مولوی صاحب مردمان کافر جوڑ کرا، لوگوں کو کافر بناتے ہیں۔ فرمائیں گے کہ ہم کافر بناتے نہیں، کافر بتاتے ہیں۔ کافر ما جوڑ نہ کنا، آ وتی عمل ءَ چہ بی، ما صرف آئی ءَ را گوشن گوں کہ اے کار تو کتا اے پہ۔ تو من دوست واجہ، ما عرض کنگا تو، اے دور توکا مردم اگر لوٹی کہ منی ایمان سلامت بہ بی، ما اسلام گوما اے دنیا ءَ چہ رخصت بہ بی، گڑا علماء کرامانی گوما وتی رشتہ مضبوط بکن۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ رب العالمین فرمائے، او ایمان والا، اللہ ءَ چہ بترسے، انچو کہ آئی ءِ ترسگ ءِ حق ایں۔ ولا تموتن إلا وأنتم مسلمون۔ خبردار، نہ مرے بلے ہمے حالت ءَ کہ تو مسلمان بہ بئے۔ زبان ءَ چہ اسلام آرتا، شروع اسلام قبول کتا، و اصل چیز ہمیش ایں کہ آخر ءَ تک، موت ءَ تک تو اسلام ءِ سرا قائم دائم بہ بئے۔ اے نہ بس ما مسلمان لوگا پیدا بوتگوں، کلمہ ونتہ، نوں ما ہرچی کنی بکئی، ایشیا چہ نہ منی اسلام ءِ سر برا اثر کے نہ ایمان ءِ سرا۔ چو نہیں منی دوست واجہ۔ اللہ تعالی فرمانی، حق تقاته، ہما وڑ کہ اللہ چہ ترسگ ءِ حق ایں، ہما پہ بترسے و ممرے بلے اسلام ءِ سر برا۔ موت کے ایمان ءِ حالت ءَ بیت، اسلام ءِ حالت ءَ موت بیت۔ بعض انچیں انسان اعمال بنت، انچیں آئی ءِ کرتوت باں کہ اللہ تعالی اشیا چہ آئی ءِ ایمان ءَ را پچ۔ یک بزرگے وتی منا، آئی ءِ موت ءِ ٹیم انت، آخری وہد انت، مردم کشا نشتگاں، آخری وہدا گوشی کتابا بیارے، قرآنا بیارے۔ تیماردار، وارث قرآن مجید ءِ نسخہ کاراں، بلکہ آخری وہدی تلاوت کاں۔ تو اے نعوذ باللہ خاکم بدہن، ثم نعوذ باللہ، قرآن مجید ءِ نسخہ زوری دیوارا گوں جن، شی دروہ دروہ نعوذ باللہ۔ ہمیں حالت ءَ یہ روسی۔ ہمیں حالت ءَ قرآن مجید ءِ بے احترامی کا، آئی ءِ پرواہ۔ واللہ اعلم کجام بدیں اعمال شومیا چے، کجام گستاخیا چے، اللہ آئی ءَ را ایمان ءِ دولت ءَ چہ محروم۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ توکا اگر اعلان جنگ کسے گوما کتا، آ سود خور ہے۔ دو مردم گوما اللہ تعالی جنگ اعلان کتا، یکی سود خور گوما، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله۔ اللہ فرمانی سود حرام انت، و کسی انگت یلہ مدن گڑا اللہ و اللہ رسول جنگ حضور۔ سود خور اللہ گوما جنگ کرنا۔ و اللہ گوما کسی جنگ بکا، گڑا آئی ذلت و آئی شکست، آئی ناکامی، اے یقینی۔ ہمیں واسطہ سود خور نہ دنیا توکا سکون گندی، نہ آخرت سکون گندی۔ مشاہدہ ہے ہمارا۔ و دومی حدیث قدسی توکا کہتے ہیں، اللہ تبارک و تعالی فرمائیں کہ ہر کسی منی نیکیں بندہانی گوما دشمنی کا، ہر کسی اللہ والہانی گوما دشمنی کا، بغض داری، نفرت داری، اللہ فرمائنی کہ منی آئی گوما جنگ اعلان ہے، آ گوما جنگ تیار۔ دشمن کہ دومی گوما جنگ کا، آئی کوشش ہمیں بی کہ آئی ما قیمتی و آئی دوستی ترین چیزاں را نقصان بدے۔ و اللہ کہ کسی گوما جنگا کہ مسلمان گو اللہ گوما نبرد آزما بی، مسلمان قیمتی ترین چیز اللہ نگاہ چی؟ ایمان۔ پورے کائنات توکا مستریں۔ قیمتی ترین چیز مومن واسطہ، انسان واسطہ آئی دین، آئی ایمان۔ و آ کہ اللہ والیانی گوما دشمنی کا، بغض داری، نفرت داری، اللہ آئی ایمان ءَ پچ۔ یعنی اسلام ءِ سربرا موت ءِ دیما پشت نہ کپی۔ آ پدا ابدی ناکامی ءِ توکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، حدیث قدسی ءِ تہا رب العالمین فرمائنی، من عادى لي وليا فقد آذنته بالحرب۔ ہر کسی منی ولی ءِ گوما، منی نیکیں بندے ءِ گوما، اللہ والے ءِ گوما، عالم دین ءِ گوما دشمنی کنت، فقد آذنته بالحرب، ما آئی ءَ را جنگ ءِ چیلنج کتا، آ منی مقابلہ بیتیں۔ آ دراصل آئی ءِ گوما بغض دارگا نہ ایں، آ آئی ءِ گوما نفرت کنگا نہ ایں، آ من اللہ ءِ مقابلہ ءَ در اتکا۔ پرچہ دگہ و آئی ءَ کسی کارے خراب نہ کتا نا۔ مولوی صاحب ءَ دگرا و کس ءَ دشمنی نے، کسی مال نہ وارتا، کسی جائیداد ہڑپ نہ کتا، کسی ءَ را زاہ و بد نہ کتا، کسی ءِ حق نہ جتا۔ نوں مولوی صاحب ءِ گوما نفرت خامخا، آ بھی تو نہ دیستا۔ عداوت کنگ، اے خالص بزاں تو گوں دین ءِ وجہ ءَ آئی ءِ گوما دشمنی کنگائے و اللہ ءِ مقابلہ کتا۔ و اللہ کہ کسی ءِ گوما دشمنی کا، آئی ءِ قیمتی ترین چیز آئی ءِ ایمان گڑا سلامت نہ بی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین یکوئی آیانا ہمے ترس و بیم بوتا کہ چو مبی مئے ایمان پچ گرگ بی۔ اے دور ءِ توکا ایمان ءِ حفاظت انتہائی ضروری ہے، منی دوست و واجہ۔ وتی نسلانی واسطہ فکر مند بے۔ علماء کرامانی گوما ہر کسی نزدیکی اختیار کا، قربت اختیار کا، محبت اختیار کا، آئی دین و ایمان اللہ محفوظ کا۔ مشاہدہ کتا ما، عامیں مردم بوتگا، علما چہ نابلد بوتگا، بلے وھدے کہ آیاں عالمانی گوما محبت کتا، اللہ آیانی نسلانی توکا عالم و حافظ پیدا کتا۔ ہمیں محبت ءِ خاطر۔ و مزنیں دینداریں وتی من مردم بوتگا، بلے آ گوں علماء کرام عداوت کتا، اللہ آیانی نسلانی توکا باغی پیدا، دین باغی بوتگا۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنی، ان لم یکن العلماء اولیاء اللہ فلیس للہ ولی، کہ اگر علماء کرام آ اللہ ءِ ولی نیا، اللہ ءِ نیکیں بندہ نیا، گڑا دنیا ءِ توکا ہچ ولی نیست۔ تو مستریں ولی اللہ، اللہ تبارک و تعالی دین ءِ علم ءِ حاملین و چست کنوکاں۔ آیانی رندگیری و اتباع انسان ءِ ایمان ءَ محفوظ کن، خاص کر اے دور ءِ توکا۔ کفر ءِ مدام ہمے کوشش انت کہ مسلماناں گوں علماء کرامانی دامنا بسندی و آیانا دور بکاں، پرچہ آ زان کہ جب تک امت وتی دین ءِ عالمانی نزدیک بی، آئی ءِ گمراہ کنگ آسان نہ۔ ہر وہد ءَ رمگ ءِ توکا کہ شوانگ موجود ایں، اودا گرک و رستر حملہ کت نہ کا، و ہر وہد ءَ رمگ کہ چہ شوانگ ءَ سدی یا شوانگ ءَ چہ بدزن بی کہ مارا کانٹے مئے سرا نہ دا، یا مارا یک و دو لٹے جتا، یا مارا ہکل دا، گڑا اے رمگ کہ وتی شوانگ ءَ بدزن بی سدی، گرک آئی ءَ آسانی ءَ گوں شکار۔ کفر ءِ کوشش ہمیش انت۔ پروپیگنڈا کناں علماء کرامانی خلاف ءَ کہ دانکہ امت ءَ ما چہ آیاں بسنداں و پدا آسانی ءَ آئی ءِ دین و ایمان ءِ سربرا حملہ نہ کناں۔ اے انگریز ءِ دیریں پروپیگنڈا ءِ حربہ ءَ استعمال کنگ ءَ۔ افسوس ءِ گوما مسلمان معاشرہ ءِ توکا چیزے انچی آواز چست بوگا ایں کہ علماء کرامانی سربرا تنقید کناں۔ کسے زان نہ زان، بلکہ وتی استنجا اوں نہ زانتے، بلے آ علماء کرامانی باری کہ آئی ءَ دو گز ءِ للکے گوں و آئی سربرا زبان درازی کنگا۔ لحوم العلماء مسموم، علماء کرام گوشاں، بزرگان دین، کہ عالمانی گوشت زہر آلود اے۔ تو آئی غیبت ءَ کہ کنے، تو آئی بزاں زہریلہ گوشت ءَ ورگا۔ تو منی دوست و واجہاں، ما عرض کنگا اتوں کہ اللہ تبارک و تعالی دین ءِ حفاظت ءِ واسطہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ بعد علماء کرامانا اے ذمہ داری داتا۔ و دین ءِ وراثت نبیانی وارث علماء کرام قرار داتا۔ العلماء ورثۃ الانبیاء۔ نبیانی وارث بوگ آسانیں گپے نہ ایں، اے مزنیں شرفے اللہ ءِ بارگاہ۔ یک شخصے ءَ جست کو، واجہ، یک مردمے انتہائی عبادت گزاریں، تہجد گزاریں، نوافل اہتمام کاں، ذکر و اذکار ءِ پابندیں، دومی مردم آ تھنا وتی فرضاں وانی، بلے آ مردماں خیر سوج دا، ایشانی توکا کجام افضل تر؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فضل العالم علی العابد کفضلی علی ادناکم۔ عبادت گزار ءِ سربرا عالم دین ءِ فضیلت کہ مردماں دین سوج دیگا ایں، بلے ظاہر ءَ سوائے فرض ءَ دگہ ہچ نہ کنگا ایں، ایشی ءِ فضیلت و مقام انچو بلند ایں، انچو کہ منی فضیلت شمئے توکا کستریں مردم ءِ سرا چنچو گیش ایں۔ شمئے ادنائیں مردم منی مقابلہ ءَ چنچو حیثیت داری، یک عالم دین ءِ مقابلہ بزرگے ہمینچو اہمیت داری۔ منی دوست واجہ، اے دور ءِ توکا خاص کر مردم علماء کرامانی گوما وتی نسبت ءَ، وتی تعلق ءَ مضبوط بکن و ہمایانی مشورہ و ہمایانی پنت و نصیحت ءَ وتی پلہ ءَ وتی دامن ءَ ببند۔ گڑا اے فتنہانی دور ءِ توکا محفوظ بوت کن، وگرنہ اے دور ءِ توکا رستر و گرک و شکار کنوک مسلمان ءِ ایمان ءِ سبب ءَ۔ من گوشگا اتوں کہ علماء کرام دین اسلام ءِ وارث و چوکیدار۔ ہمے گپا جناں کہ علماء کرام ہم دین ءِ ٹیکہ پورا زرتا۔ بعض گوشاں جنت ءِ ٹیکہ زرتا، بعض گوشاں جنت ءِ ٹکٹ تقسیم کنن دیا مردماں۔ اے دروہ بے دینانی آیانی زبان ءَ داتگیں ہبر۔ علماء دین ءِ ٹیکہ دار نہ، دین ءِ چوکیدار۔ و چوکیدار ءِ کار چی انت کہ دزا لوگ ءِ تہا پترگا نیلی و جند ءِ لوگ ءِ ناسمجھیں گونڈوے ہم ڈنا درآیگا نیلی۔ اے گونڈوے ناسمجھے نا، اے چوکیدار ءَ ڈنا ہم درآیگا نیلی و ڈن ءِ دز ءَ توکا پترگا نیلی۔ تو عالم دین، دین اسلام ءِ توکا یک چیزے ءِ کم بوگا ہم نیلی اور دین ءِ توکا نوکیں چیزے مان کنگا بھی نیلی۔ و چوکیدار ءِ سربرا زہر ہما مردم ءَ کہ آئی نیت بدے، آ دز مدام چوکیدار ءِ مخالف۔ ہر کس گندے آ لوگ ءِ چوکیدار ءِ سرا ضد بو، گڑا بزاں ایشی ءَ اے لوگ ءِ توکا دزی کنگی۔ دانکہ چوکیدار کردار کشی کا، آئی ءِ خلاف ءَ ذہن بنائینی، دانکہ چوکیداری نبی منی کار آسان۔ تو من گوشگا اتوں منی دوست واجہ، علماء کرامانی گوما وتی وابستگی نسبت ءَ مضبوط کنے، انشاءاللہ ہچ وڑے قوت و طاقت مسلمان ءِ ایمان ءَ پچ گپت نہ کنت۔ اگر علم ءَ چہ دور بے، دیندار ءَ چہ دور بے، گڑا صحبت اثر کن۔ شیخ سعدی فرمانی، گلی خوشبوئی در حمام روزی، گلی خوشبوئی در حمام روزی، رسید از دست محبوبی به دستم. بدو گفتم که مشکی عبیری، بدو گفتم که مسکی عبیری، کز بوئے دلاویز تو مستم۔ بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم۔ فرمائنی کہ ما حمام ءَ شتوں، غسل خانہ، ایشا بلائیں غسل خانہ بوتگا، بازار حمام خانہ، اودا گرمیں آپ بوتا، غسل کتا۔ ما حمام ءَ کہ شتوں، من دیست یک پڈوے ایرا، یا پوڑی خاکے، بلے اے پوڑ چو عطر ءِ پیما بو کنگا، انتہائی خوشبو آئی ءَ چہ پیداک۔ فرمائنی من جست کو زبان حال ءَ گوں اے پوڑا را کہ مسکی یا عبیری، تو منا بگوش تو مسکی ئے یا کہ عنبری ئے؟ تو آئی ءَ جواب دا کہ بگفتا من گل ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم۔ من و ہما ناچیزیں ہاکی بوتگوں، بلے من چیزے مدتا پل ءِ صحبتا نشتگوں، گلاب ءِ پل ءِ صحبتا بوتگوں۔ جمال ہمنشین در من اثر کرد، وگرنہ من ہما خاکم کہ ہستم۔ منی ہمنشین ءِ جمال ءَ، آئی ءِ حسن ءَ، آئی ءِ بوہ ءَ منی توکا اثر کتا، وگرنہ ما ہما ناچیزیں خاک۔ من یک گلے اوں، من ہاکے اوں، منی توکا خوبی نے۔ اے خوبی درو ہما پل ءِ گلاب ءِ صحبت ءَ، آئی ءِ کر ءِ زندگ ءَ گوں منا رستا۔ ہمے واسطہ مولانا روم ءَ گوشتا، یک زمانے صحبت با اولیاء بہتر از 100 سال طاعت بی ریا، کہ اولیاء اللہ ءِ نیکی مردمانی صحبت ءَ یک وقت گوازینگ اے 100 سال بے ریائیں عبادت ءَ چہ افضل تر۔ یک زمانے با صحبت اولیاء بہتر از 100 سال طاعت بی ریا۔ 100 سال کسی اگر بے ریائیں عبادت بکاں، مولانا روم گوشی، اگر عالم کرا صحبتا ءَ چیزے وقت بنندی، اے افضل تریں، گیشتر۔ مولانا تھانوی رحمت اللہ علیہ فرمانی کہ یک زمانے با صحبت اولیاء بہتر از لکھ سال طاعت بی ریا۔ اگر کسی یک اولیاء اللہ ءِ، ولی ءِ، عالم دینی ءِ صحبت ءَ بنندی، گڑا اے لکھ سال ءِ بے ریائیں عبادت ءَ چہ افضل تر۔ یکے ذہن ءَ کہ پرچا؟ وجہ ایشی کہ اگر تو لکھ سال عبادت کو، بلے گندے تو آخری وہد ءَ ایمان ءَ گوں نہ شتے، تئی عبادت ہچ درد نہ ورت۔ و عالم صحبت ءَ کہ تو نندے، اودا تئی دین محفوظ بی، تئی ایمان محفوظ بی۔ و ایمان ءِ گوما کمو عمل بی ترا نجات داں۔ ایمان ءِ گوما کمو عمل بی ترا ترقی داں۔ و تو ایمان کہ مبی، گڑا بازیں عمل ہوں ہچ درد نہ ورت۔ تو اللہ تعالی کرا دعا ایں منی دوست واجہاں کہ رب العالمین مارا شمارا علماء کرامانی قدر کنگ ءِ توفیق عطا بکاں۔ و ہرچی کہ آ شریعت ءِ روح، قرآن و سنت ءِ مطابق ءَ منا و ترا گوشن، شاید طبیعت ءَ وش بی یا نبی، آئی ءَ را قبول بکنے، پرچا مریض ءَ را ہر دوا شیرکنیں دیگ نبی، برے زہریں تہلیں دوا، بلے آئی ءَ را مجبوری ءَ ورگی ایں، دانکہ موا آئی ءِ علاج نبی۔ تو علماء کرام کہ ہر گپے گوشاں، آ قرآن و سنت ءِ روح ءَ، آ وتی طرف ءَ چے یا وتی لاپ ءَ چے نہ سازاں اے گپ و ہبر۔ و قرآن ءِ ہبر ءَ باید کہ مسلمان سر خم تسلیم بکاں۔ اے نہ کہ ہرچی ما گوشاں، عالم ہما پیم بگوشاں۔ نوں مئے وتی زبان ءَ زوراں، عالم ءِ دپ ءِ توکا دیاں کہ ہرچی ما گوشگاں تو ہما پیم بگوش ناں، گڑا آ رہبر و مقتدا نہ بی۔ ہمائی ءِ گوشگ ءِ مطابق ءَ قوم عمل بکا، اے نہ قوم ہما وڑ گوشی، ملا ہما پیم بگوشی۔ اللہ تعالی کرا دعا ایں رب العالمین مارا شمارا صحیح سمجھ نصیب بکا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب